الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد۔ عزیزان محترم، برادران اسلام، ما عبدالحکیم بگٹی دبئی آ ٹوکا کنگاں۔ منا کئی سنگتاں کلہی کھدا کہ زائفانی باروا شرعی پردہ حکم چیں، آہی تفصیلات چیں، زائفاں را چے حکم کہ آں تانگا وتی دیما ڈھکاں یا وتی دستاں ڈھکاں یا تانگا برکا کناں، تانگا پردہ کناں۔ تو ہمے سلسلہ قرآن و حدیث حکم چیں، دین اسلام فیصلہ چیں۔ اے باروا انشاءاللہ ما ادا ہمے ٹوکانی تفصیل دیاں، پورا یا ما سربستائی یا کوشش کناں کہ اے باروا بیان کناں۔ اللہ تعالی توفیق دیا۔ تو اے سلسلہ عرض ایشیں کہ انسان کہ اللہ تعالی پیدا فرمائتا، گڑا انسان بہشت اندر ہے۔ سری انسان صرف دو اتاں، یکے زائفہ ہے، یکے مردے ہے۔ مرد نام آدم علیہ السلام، زائفہ نام حوا۔ تا تمام انسانانی ہرچی کہ روئے زمین چکا انسان استاں، کلانی سری ڈاڈا آدم علیہ السلام ہے۔ کلانی سری ڈاڈی حوا ہے۔ تا اے دوئیں اللہ تعالی وتی حکما گوں رے خاج ٹاہیں تو، ہا خاج ٹاہیں تو، گڈا آہانی اندرا روح ما کھدی، گڈا زیندگ بیتگاں، اے معاملہ بیتہ بہشت اندرا، زمین چکا نہ۔ گڈا دوئیں انسان ہمودا بہشت اندرا نشتگاں، ہمودا بہشت خوراک، بہشت میوہ وارتگاں تیش، گڈا بہشت پوشاک، بہشت ہما نورانی پوشاک گرا کھدگ انتش۔ گڑا اللہ تعالی دوئیناں را، آدم علیہ السلام اور بیوی حوا، دوئیناں را اللہ حکم اتک کہ پورا ایں بہشت اندرا شار آزادی ایں، ہر چی کہ ورے کوئی منع نہ، صرف یک درشکے ہمشی نزدیکا مریت۔ اگر ہمے وارتو گڈا شا بہشت آج درکھوے۔ گڈا آں بھلے دگاں، گڈا شیطانا ہمودا آتکو بھلیں تگاں۔ گڈا شیطان بہرحال بہشت اندرا تہ نیاتکا، لیکن دراج آہانی دلار وسوس پیدا کری۔ گڈا بھل دو ایشاں ہما درشک وارتہ، ہما کہ منع ہے، گڈا ایشاں را ہمے فیصلہ بیتہ اللہ تعالی طرفا جا کہ نی بہشت آج درکھوے۔ گڈا اللہ تعالی آہاں را جنت آج کشتہ۔ تہ اللہ تعالی قرآن مجید اندرا فرمائنگے، أعوذ بالله من الشيطان الرجيم. فأكلا منها فبدت لهما سوآتهما وطفقا يخصفان عليها من ورق الجنة. يخصفان عليهما من ورق الجنة. سورة طه، آیت نمبر 121۔ اے آیت اندرا اللہ تعالی فرمائتا کہ آہاں ہما درشک وارتا، گڑا آہانی شرم گاہ پدر بیتگاں۔ گڑا اڑائیں تشت بہشت درشکانی پنانی پٹگ و ودار پناں گوں ڈھکگا۔ گڑا آہاں دیتہ ہمے جر تہ کپتگاں، گار بیتگاں۔ اللہ حکما گوں ہما پوشاک کہ است ہما گار بیتہ۔ گڑا ایشاں ودارا جنت بہشت درشکانی پناں گوں ڈھکگا اڑائینتہ۔ تو ادا جا معلوم بیگا کہ انسان اے دنیا اندرا نیاتکگا، بہشت اندرے ہمودا دے شرم و حیا است دی۔ بہشت لافا دے انسان ار حیا است، غیرت دے است دی۔ ہمے وجہ جا، حالانکہ آہر تعلیم ہچی نوی تھی، اے کشار اینگا کنگی، اے پرشاپ جوانے، اے پرشاپ منہیں، جراں کنے، پوشاکاں کنے، ہمے سلسلہ برکا کنے یا چی کنے، اے خبر نہ تھے۔ لیکن فطری طور آہاں ہمے محسوس کھدا کہ مارا تو وتارا ڈکگی ء ما تو پدر بیتوں۔ اے انسان ء یک فطری تقاضا ہے کہ انسان وتارا ڈکگ ء کوشش کنت۔ انسان ء غیرت ء تقاضا دے ہمیش انت کہ انسان وتارا ڈکی، پوشاکے گورا کنت۔ بے پوشاکات ہمے فطرت ء خلاف ہے۔ ہما انگریز، ہما قوم کہ نی پوشاکاں نہ کناں، ہمے انسانی فطرت ء خلاف کنگاں۔ تہ اے واقعہ کہ بیتہ، گڑا اللہ تعالی اے دوئینارا بہشت ء کشتو روئے زمین ء چکا دیم داتہ، ایر گیتکگاں تی بنا۔ گڑا اے دوئیں کہ آتکگاں، تہ نی ہما درشکانی پن چکر دے جکاں۔ ہما درشکانی پنڑو آں بیڑ دی اتاں وتی جانارا۔ گڑا ہما درشکانی پن ہشک بیتگاں، گڑا پرشتو کپتگاں، گڑا اشاں دیتہ نی تہ مئے جان پدر بیتہ۔ تہ اے باروا یکے کتابے استیں، تاریخ الخمیس۔ تاریخ الخمیس لکھدہ امام دیار بکری۔ تاریخ الخمیس ء جلد نمبر 1، صفحہ نمبر 102۔ آہی اندر آتکا، ان آدم و حوا عندما هبطا الی الارض، چو کہ آدم و حوا اے دوئیں زمین پلوا ایر کپتگاں، وتناثرت اوراق الشجر بعد یبسها، چو کہ ہما درشکانی پن ہشک بیت و کپتگاں ایشانی جاناژا، فظهرت عوراتهما، تہ آہانی شرمگاہ پدر بیتگاں، ورأى كل منهما عورة الآخر، تہ ہر یکیا دومی ء شرمگاہ نگاہ پیدا گئیتی پدر۔ شکا آدم الی جبریل، تہ گڈا آدم علیہ السلام جبرائیل علیہ السلام گورا، فرشتہ گورا شکایت کدا، یعنی حال داتئی کہ ما تنگوں، ما ہمیرگا شرمندہ بیگاں، مارا حیا محسوس بیگاں۔ فجاء بشاة من الجنة عظیمة، گڈا جبرائیل علیہ السلام بہشت ء یک مزائیں صبریں ڈالیں قد والائیں میشے آڑتہ۔ پچے ڈالیں قد والائے کہ اگر ہمیں میش ء پژماژ آدم علیہ السلام و حوا ء لباس ٹاہگی، آہانی پوشاک ٹاہگی، تہ آ تہ قدا باز صبر اتاں۔ تہ کسائیں میشانی پژم تہ آہانی پوشاک واسطہ پہ کوڑ چنوی ء، ہمیں واسطہ پہ جبرائیل علیہ السلام باز صبریں میشے آڑتہ کہ چونا تہ آہی پژم اشانی لباس واسطہ پہ کافی بیاں۔ لها صوف كثير، ہما میش ہمرگئے پژماژ پر۔ وقال جبريل لآدم، تہ جبرائیل علیہ السلام آدم علیہ السلام ء گوشتہ، قل لحواء، نی تہ وتی لوگی ء حوا ء گوش، تغزل من هذه الصوف، کہ اے پژما نی بریس، نی ہمیں پژم ترا بریسگیاں۔ وتنسج منه لباسك، گڈا ہمیشاں جا کونٹ ڈولا گف، ہمیشاں کونٹ ڈولا گف، گڈا ہما گپتگیں پوشاکا ٹاہیں، ہمیں گڈا شوئے لباسیں، شوئے پوشاکیں۔ یپڑے بریسش، گڈا کونٹیا گوں گفش، گڈا ہما گپتگینا وتی لباس کنے۔ فغزلت حواء ذلك الصوف، گڈا حوا کہ استیں ڈاڈی حوا، آہیا ہما پژم بریستگاں، ونسجته، و کونٹے گپتی۔ واتخذت منه لنفسها درعا، گڑا بی بی حوا کہ است آہیا وتی واسطہ پہ یک ہمرگیں پوشاکے ٹاہینتہ ہولے، ولآدم قمیصا، آدم علیہ السلام واسطہ پہ یک پیراونے، یک چولائے، یک قمیصے ٹاہینتی۔ وتی واسطہ پہ یک پورائیں پوشاکے ہولے ٹاہینتی۔ آدم علیہ السلام واسطہ پہ قمیصا و بی بی حوا وتی واسطہ پہ درعا و خمارا۔ یک ہولے ہمرگیں پوشے ٹاہینتی پرو پہ ہما گپتگیں کونٹاژ و یکے پوتڑی ٹاہینتی۔ و آدم علیہ السلام واسطہ پہ یک قمیصے پیراونے ٹاہینتی و ازارا و یک لانکے ٹاہینتی۔ وكان ذلك أصل اللباس۔ تہ لباس دنیا اندرا شروع بیتہ ژہ ہمیدا۔ ہمیدا پیشا لباس لباس ضرورت کوئی مخلوق یار اس چنیا۔ انسان تو سری ہمیشہ، تو سری لباس دے ہمیشہ۔ سر سرا انسان دنیا اندرا ہمیں پژمیں کونٹ گپتو ہما گندل کنی یا کمبل کنی، ہمرگیں پوشاکے پرو پژما جٹائیں تو ہما گرا خودی بی بی حوائے دے جوڑا لافا دو پوشاک شامل ہے، یک پورا ہولے پوشے، دومی پوتڑی ہے۔ تو آدم علیہ السلام دے پوشاک دو اتاں، یکے پیراونے ہے، یکے لانکے ہے۔ تو ایدا جو معلوم بی گئے کہ انسان آرا ہمیشہ وتی جان ڈھکگ فکر بی، گنتی بی، کلاں جو سری انسان آدے محسوس کھدا کہ اے تو مارا وتی جان مرگا پدھر تکنگی نہ، مارا تو ڈھکگی۔ انسان فطری قدرتی ہمیں ضمیر آوازیں کہ من وتار پدھر مکناں۔ ایدا جو رندا گڈا دنیا اندرا آستہ آستہ یا کمڑو لباس شدہ دیما ودھانا، نوخیں نوخیں طریقاں گوں جوائیں جوائیں لباس آتکگاں، ہما پژمائی ہندا دوہمی لباس ٹھیتگاں، جر ٹھیتگاں، گد ٹھیتگاں۔ آخری گڈا ہمیں درمیانا زائفانی لباس تانگ بیت، زائفاں را برکا کنگی ہے یا نہ کنگی ہے، زائفاں را وتی دیم ڈھکگی ہے یا نہ ڈھکگی ہے۔ یعنی اسلام دینا جو پیشی زمانانی لافا زائفاں چون خود اے دنیا اندرا۔ تو اے باروا تاریخ اندرا آشوری حکمران کہ استاں عراق ملکا بابل علاقہ آشوری خاندان حکومت کے جز گئے۔ تو ہما تاں زمانہ تقریباً ہجرت آجا، ہجرت آجنا میلادا، عیسوی آجا 1400 سال پیشی ٹوکیں آشوریانی حکومت بیتا۔ عیسوی آجا 1400 سال پیشا۔ تو ہما آشوری حکمران کہ استداں، گویا کہ اسلام آج چکر پیشا بی گئے، تو عیسوی تو 600 سال ہما لیکھ، گڑ تو 1400 آ لیکھ۔ سمجھ کہ 2000 سال اسلام آج پیشا آشوریانی حکومت بیتا۔ آہانی حکومت باروا پیدا گئے کہ تاریخ کتابانی اندرا ارتدت النساء فی بلاد ما بین النہرین القدیمہ، کہ گوشگیں کہ ہمے علاقہ کہ دو دریا درمیان ہے، دو دریا نیام والا علاقہ، اودا زائفاں چے پوشاک کد، ہمے دو دریا نیامی علاقہ کہ استیں عراق ہیں، گڑ تو ایران مزائیں گپلے ہمشیا گوں شامل ہیں، ترکیہ گپلے ہمشیا گوں شامل ہیں، سوریا شام ملک گپلے ہمشیا گوں شامل ہیں، دجلہ فرات نیاما ہما ملک کہ آتکی اتاں ہما رکنا ما بین النہرین، دو دریا نیامی ملک۔ نی تو ہما نقشہ بدلی بیتگاں، پر ما بین النہرین القدیمہ، ہما دیری زمانہ کہ ہمے ملک دوئیں دریانی نیام ہے، ہماہانی آشوری حکومتانی زمانہ میں زائفاں تانگا جر کھتے، وفی الامپراطوریتین، یکے تہ ہمے آشوریانی سلسلہ اے تاریخ ڈسگیں، دومی دو شاہنشاہیت استداں، ہما دوئیں شاہنشاہانی علاقہ اندرا دے، الیونانیت والفارسیہ، یک یونانی شاہنشاہیت، دومی فارسی شاہنشاہیت۔ ہمے دوئیں بادشاہانی ملکانی اندرا دے ارتدت النساء الحجاب، تہ ہمودا زائفاں برقع کنگ شروع کتہ۔ اے اسلام ءَ 2000 سال پیش ءَ زائفاں برقع کنگ و وتی دیم ءَ ڈھکگ مردانی اگا ہمے شروع کتگ انساناں۔ پچے کہ آہانی فطرت ءَ تقاضا کتگ کہ ما وتی زائفاں پچے پدر کنوں۔ تو توڑے کہ مسلمان نہ اتاں۔ پر دانی دے ہمرگیں غیرت تہ ہندو آر دے کئے۔ تہ اے مئے پاکستان ہندو کڑدے استاں، ہمے کولیاں کڑدے بھیلاں، ہمیشانی زائفا باقاعدہ وتی دیم ءَ ڈھکاں۔ تہ ہمے غیرت و حیا غیر مسلم آر دے کہ بیت، پچے آں دے انسان، انسان ضمیر ءِ آواز ایں۔ ضمیر ءَ تہ آہانی سینگ ءَ اندرا دے استیں۔ تہ گڈ گوشگیں کعادة علی الاحترام والمکان العالیہ۔ اشاں ہمے طریقہ پچے شروع کتگا کہ ہمے یک احترام والائیں ٹوکے، شان والائیں ٹوک و مکان العالیہ۔ ہمے ٹوک ثبوت بی گئے کہ اے زائفانی جندے دے مزائیں عزتے، اے زائفانی خاندانانی، مردانی، کلانی مزائیں عزتے۔ گویا کہ زائفاں وتی دیم ڈھکر ہمے عزت نشانی ہے، ہمے احترام نشانی ہے۔ تا اے تاں وختاں بیتہ، يرجع تاريخه إلى ما بين 1400 و1100 قبل الميلاد۔ اے ہما زمانہ لافا بیتگہ ہمے قومانی اندرا، یونانی قوم اندرا، فارسی قوم اندرا، عراقی قوم اندرا، آشوری قوم اندرا۔ اے تاں وختا بیتگہ کہ عیسوی آ ژہ 1400 سال پیشا گتو داں 1100 سال پیشا، ہمے درمیانہ، ہمے درمیانہ اے قوما وتی زائفاں را برقع داتگاں و آہاں را دیم ڈکگ حکم کدش۔ كان لدى آشور قوانين صريحة توضح بالتفصيل أنه على النساء أن يرتدين الحجاب۔ تو آشوری حاکماں باقاعدہ ہمے قانون پاس کدگا، ہمے قانون مرتب کدگا کہ زائفاں را وتارا دیم ڈکگی، زائفاں را وتی دیم ڈکگی، زائفاں را برقع کنگی۔ ہمے پورا یا سرکاری قانون طور نافذ کدگا دے وتی ملک اندرا اسلام آ ژہ 2000 سال پیشا۔ فمنعت العاهرات من ارتداء الحجاب۔ گڑ تو ہما کہ بدکاریں زائفہ اتاں یا بے مرد اتاں یا ہما کہ ٹیہ اتاں، مولد اتاں، آہانی معاشرہ اندرا ہما زائفہ عزت والا نے اتاں، ہماہاں را ہمے ٹیہ و مولداں را و ہمے زائفہ کہ استیں یا بدفعل اتاں، بدکار اتاں، ہمرگیں بدکاری بازاراں نشتاں۔ تو ہما زائفاں را گوشتش کہ شوار بالکل برقع کنگی نے۔ چونا تو ما پجاروں، باقی جہان پجاری، مئے ملک مردم پجاراں کہ اے کہ استیں بدکاریں و بدفعلیں زائفاں، اے خاندانی زائفاں، اے زائفہ عزت والا، آہانی عزت چین ہے۔ چونا دوئیں پدر بیاں۔ واجههن عقابات قاسية إذا فعلن ذلك۔ تو ہما بدکاریں زائفاں گوشتے کہ شاد وقتے من کا برقع کدگا نا، تو گڑا شوئے حیر نہ، ہماہانی واسطہ پہ مزائیں سزا مقرر کدگا تیش۔ تو اتنی ہما غیر مسلم تھا، آہانی طریقہ صحیح ہے یا صحیح نہیں، لیکن برقع ثبوت مل گئے، حجاب ثبوت مل گئے، کم از کم دی تاریخ حوالہ جا پیشاد بیت تو خبر نہیں، لیکن ہماہانی معلومات نیا گئے، ہمیں داد معلومات پیدا گئے کہ مرشی آ جگت تو 2500 سال پیشا، و اسلام زمانہ آ جگت تو 2000 سال پیشا ہما قوما برقع استعمال کدگا۔ ایدا رندا عرب معاشرہ اندرا، عرب قوم اندرا، عرب سرزمین ما، حجاز ما، مکہ مکرمہ ما، مدینہ منورہ ما، برقع اسلام آ ژہ پیشا است یا نیا؟ تو اے سلسلہ عرض ایشیں کہ اسلام دین آ ژہ پیشا عرب معاشرہ اندرا سندھو یاد حیات است، زائفاں جوائیں پراہیں جر جان کھداں وتی سگر ڈک دیش، لیکن پورا یا دیم ڈکگا اشاں اندرا رواز یا رسم یا عادت نیا عربارہ۔ ایشی ثبوت ایشیں کہ حضرت عائشہ رضی اللہ عنہا یا چکرے کہ نبی صلی اللہ علیہ وسلم پجیا یک جنگے پلوا روگے تھا، ہمیں سفرا کہ پہ عائشہ رضی اللہ عنہا درکتا، گڑا دگا مزائیں قصہ وے، دگا لڈا جو کہ قافلہ جو کہ شو ٹیما پدی کتا، تا ہما قافلہ والاں را کلاں را سما نگتا کہ عائشہ پدا سراتکا بریا۔ گڑا آ وقتا نبی صلی اللہ علیہ وسلم ہمیں تعلیم داتگ صحابہ کرام را کہ یم مردے اصل لڈ پدا دیر بلتی کہ چونا دہ ہما دگا پہ بیلاں گوا کدیا، برو دگا گندانا نواں مئے شے سراتکا، نواں ما شے گار کھدا، کپتگیں، گار بیتگیں، مئے شیاں سنبھالی کاری۔ تا ہمے واقعہ دوران چے بیتہ کہ عائشہ رضی اللہ عنہا فرمانے کہ من دیتہ نی شو تارے نی، اے تو کل شودگاں گاراں پدر چنیاں، نی کیزاں بارے گڑدن نی ہمے ساگی ہندا ننداں تی گو من تا ہندا پولا ما لائے تاں وٹا چو برے آب روانی در مغفاں بس ہمے دا ننداں۔ تا عائشہ رضی اللہ عنہا ہمودا کہ نشتہ، تو گوشگیں باز دیر بیتہ نیٹا منا واو آتکہ، ما ہمودا سگر ایر کھدو واو شدگاں۔ تا گوشگیں، اے قصہ بیان کنگیں، عن عائشہ رضی اللہ عنہا قالت، حضرت عائشہ رضی اللہ عنہا فرمائنگیں، وکان صفوان بن المعطل السلمی من وراء الجیش، کہ یک صحابی آہی نام صفوان، آ لشکر رندا پیدا گئے، ہمے باروا مقرر کھئی کہ شیاں سنبھال۔ فرأى سواد انسان نائما، تا حضرت صفوان رضی اللہ عنہ دیتہ کہ شو تاریں، تار لافا کوئی انسانے تمپگیں۔ نی این گپو نویتہ کہ الائے واویں، الائے کہ فوت بیتگیں۔ فأتاني وعرفني حين رآني۔ گڑا اصل مئی گرڑو آتکہ نزدیک سوڑو بیتہ، تو گڑا منا چوکہ دیثئی تو منا پجھارتئی۔ وكان رآني قبل الحجاب۔ پچے کہ حجاب حکم ء، برقع حکم ء جو پیشا منا دیثگتی۔ اشی مطلب ہمیش کہ عرب معاشرہ اندرا اسلام ء جو پیشا باقاعدہ برقع کنگ یا وتی دیم ء ڈھک نظام یا ہمے رواز نیا۔ چونکہ عائشہ رضی اللہ عنہا فرمانے کہ مند پیشا برقع چی نہ گوت، برقع حکم آگا جو پیشا۔ ہمے وجہ اے صحابی منا پجارتگ کہ برقع حکم جو پیشا مئی دیم دیثگتی منا پجا کارتی، تو گڑا منا پجارتی۔ فاستيقظت باسترجاعه حين عرفني۔ حضرت عائشہ رضی اللہ عنہا فرمائنگیں کہ آہیا کہ منا چو پجارتہ کہ او اے تہ عائشہ کتئی ہیں۔ تہ آہیا دلا گوشتہ کہ مرتو کتئی ہیں۔ تہ آہیا چون کتہ؟ استرجاع، یعنی زورا ٹوکا گوں گوشتی، انا للہ و انا الیہ راجعون۔ تہ عائشہ رضی اللہ عنہا فرمائنے کہ اشی ہمے ٹوک کنگا گوں، آوازا گوں ما ہاگ بیتگاں۔ فخمرت وجهي بجلبابي، گڈ مدی سریا گوں مدی دیم ڈھکدہ۔ اے حدیث صحیح بخاری اندر آتکہ، حدیث نمبر 4750۔ اے حدیث آ دو شے ثابت بیدہ۔ یکے ہمے کہ اسلام اندرا حجاب حکم آتکہ، ہمے داج پیشا عرب معاشرہ اندرا دیم ڈھک گئے زائفاں را آرڈر یا حکم یا نظام یا عادت نیا، رسم نیا۔ یکے تہ ہمے ثابت بیگا۔ دومی ہمے ثابت بیگا کہ اسلام آ دیم ڈھکگا حکم کدا۔ ننتن گڑا عائشہ رضی اللہ عنہا چے اپا وتی دیم ڈھکت۔ تا ادا رندا باقاعدہ اسلام حکم، پردہ حکم، وتی دیم ڈھکگ حکم حدیثا ما آتکا یا قرآن ما آتکا یا تہندا آتکا۔ تو اے باروا عرض اشیں کہ اللہ تعالی قرآن مجید اندرا فرمائتا، یا ایھا النبی قل لأزواجک وبناتک ونساء المؤمنین، قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن۔ اے آیت سورۃ الاحزاب ءِ آیت نمبر 103 گیستیں۔ اشی اندرا اللہ تعالی فرمائتا کہ اے مئی محبوب، اے مئی نبی، تو وتی لوگیاں ردے گوش، وتی جنکاں ردے گوش، و مسلمانیں زائفاں ردے گوش۔ یدنین علیہن من جلابیبہن، کہ وتی سریاں، وتی سگراج اگا لڑنگو کنے۔ چونا دہ شے دیم ڈھک جی۔ تو اے باقاعدہ دیم ڈھکگ حکم آتکا۔ تو اے آیت کریمہ جا زائفار پردہ کنگے، زائفار برقع کنگے، یا وتی کم از کم دیم ڈھکگ حکم آتکا۔ نی دیم تانگا ڈھکگی، چی یا گوں ڈھکگی، ہمے کوئی خاصیں دیم ڈھکگے اسلام ءَ کوئی لباس مقرر نہ گوتا۔ آزادی ءَ اشتے کہ تو وتی دیما، زائفا وتی دیما گوں برقع ڈولیں ہمرگیں چریا ڈکی، برکا تھانگینے بی، بگییں برکائے بی، سیاہے بی، یا گڑا آئی ء میں ٹوپی والائیں برکائے بی، یا دومی برکائے بی، یا گڑا آ اصل چڑویں چادرے بی، ہما چادرا گوں وتی دیما ڈکی۔ مطلوب، مقصود ہمیش کہ دیم ڈھکگی۔ اے تو باقاعدہ ثابت بیت اللہ حکم ہے کہ وتی دیما ڈھکے۔ باقی آ ہما وقت زائفاں را باقاعدہ کہ قرآن اندر لفظ آتکگاں، تو ہمیں لفظ آتکگاں کہ وتی سریاں، وتی سگراں را بنا دیم وٹا لڑنگو کنے، ہما سریاں گوں وتی بونتا ڈھکے، وتی دیما ڈھکے۔ زائفار وتی دیم پدر کنگی نہ، ہر رنگیں جرے آدگوں کہ بلاں ڈھکی تھی۔ تہ ایشی ء ثابت بیتہ کہ زائفار ہما مرداں کون کہ نکاح کنگ رواگیں جائزیں، ہماہانی اگا وتی دیم پدر کنگ جائز نہ۔ اگر وتی دیم زائفا ہمرگیں مرداں اگا پدر کدا کہ ہما گوں نکاح جائز ہے نی، تہ زائفا ہماہی قرآن مجید اے آیت حکم خلاف کدا۔ باقی کم از کم دے، من نی سہی کہ من گناہگاراں، من غلطی آ کنگا۔ چو مگوشی کہ منا اصل حکم نہ دیم ڈھکگے۔ اگر دیم ڈھکگے حکم نہ کدی، گڑا اصل آیت انکار کدی، آیت نہ کدی۔ آیت نہ کنگا گوں انکار گوں تو مردم گڑا اصل کفر اندر روگے، گڑا تو مسلمان چی نویگے۔ آیتانی انکار تو کنگی نہ۔ بس کم از کم کہ نہ پجگیں تو گناہاں دے مردم کنگا، گڑا منی تو سہی کہ من نہ پجگاں، من کد نہ کنگاں، من گناہگاراں، اللہ منا معاف کنا، ہمرگا گوشی۔ لیکن اگر ہمرگا زور ادا کہ نہ، نہ ہمیں چو ملا مولویاں ٹاہتہ زائفاں را دیم ڈکگ حکم چی نہ۔ ہمیں بالکل قرآن اندر آتکی ہے۔ اچھا، اے وتی دیم ڈکگی زائفار، وتی دیم پدر نہ کنگی نی دری مردانی گرا، و ہما مردانی، ہما سیادانی گرا دے کہ ہما آہی رواگیں سیاداں۔ اشی لافا حکمت چیں، فائدہ چیں؟ اے باروا اللہ تعالی فرمائتا، وَإِذَا سَأَلْتُمُوهُنَّ مَتَاعًا فَاسْأَلُوهُنَّ مِنْ وَرَاءِ حِجَابٍ ذَلِكُمْ أَطْهَرُ لِقُلُوبِكُمْ وَقُلُوبِهِنَّ۔ اے آیت سورۃ الاحزاب آیت، آیت نمبر 53۔ اشی اندرا اللہ تعالی فرمائتا، اے مسلماناں، شوا کہ چو نبی صلی اللہ علیہ وسلم لوگیاں شے لوٹے، شوا شے لوٹگا شتگے نبی صلی اللہ علیہ وسلم لوگا، تہ گڑا فاسألوهن من وراء حجاب، تہ گڑا پردہ دری وٹا جا، یعنی دیوار دری وٹا جا ٹوکا کنے، دروازہ دری وٹا جا ٹوکا کنے کہ اے شے مارا گزریں۔ اندرا مرت، نی تہ پیش آتہ مرگا مثال عرب معاشرہ اندرا مردم لوگا شد زائفانی رو برا یا ہر شے لوٹگی بیتیں، ہمیں تہ آہانی معاشرہ اندرا است من چندے۔ نی ادا جو منا کہ آتکا کہ شار ہمرگا زائفانی گرا روگی نے، زائفاں را حجاب کنگی ہیں۔ تو نی اللہ حکم آتکا کہ شاہ مسلمان کہ نبی صلی اللہ علیہ وسلم لوگ ریت، نبی صلی اللہ علیہ وسلم لوگ یا جو امہات المؤمنین جو کوئی شے شار لوٹگی، تو طریقہ ہمیشہ ہیں کہ دیوار دری وٹا جا، دروازہ دری وٹا جا لوٹے، اندرا پیگی نے۔ ذلکم اطہر لقلوبکم وقلوبہن، پچے کہ اے شے دلانی واسطہ پہ و زائفانی دلانی واسطہ پہ یک پاکیزگے ذریعہ ہیں، یک طہارت و یک صفائی ذریعہ ہیں۔ ہمیں ذریعہ گوں شاہ زائفاں رہت گند کہ نا گڑو شے دل صاف بھی ہیں، شے دل پاک بیاں۔ زائفاں، اشی مطلب ہے کہ زائفانی گندگا گوں ہماہانی دیم اگر پدھریں تہ اشی لافا مرد دل دلے گارو بی، زائفا دل دلے گارو بی۔ ہمیں اللہ کے گوشگیں کہ ہمیں صاف نویاں، لیگارو نویاں، گڑو بلاں لکیں دعویٰ یکے کنت کہ میں سل دل صاف ہے۔ گڑا اللہ تئی دل حالا صحیح نہ۔ تہ مطلب ہمیش ہیں کہ حکمت ہمیش ہیں برقع کنگے کہ چوناشے دلانی اندرا گندگیں خیال و گندگیں وسوس پیدا موی ہیں، شاید دل پاک بھی ہیں۔ گڑا صحابہ کراما وتی ہما پیشی ماحول اشتو اللہ حکم مطابقا تانگا عمل کدش۔ اے باروا پیداگیں حدیث اندرا۔ عن ام سلمہ قالت، حضرت ام المؤمنین ام سلمہ رضی اللہ عنہا فرمائنگیں، لما نزلت، گوشگیں چونکہ اے آیت نازل بیتہ، یدنین علیہن من جلابیبہن، کہ وہدی سریاں سگرارا دیم پلوا لڑنگو کنے وہدی دیما ڈھکے، چونکہ ہمیں آیت نازل بیتہ، خرج نساء الانصار، تا انصار قوم ء، انصاری صحابیانی زائفہ چون کھدش کہ آہاں ہمے رنگا اے آیت سرا عمل کھدا، ہمے رنگا وتی دیم ڈکتش، کأن علی رؤوسہن الغربان من الاکسیہ۔ تو آہاں ہمے سیاہیں پوتڑی ہمے رنگا وتی دیم are لڑنگو کھدگاں، ہمے رنگا وتی دیم ڈک دیش کہ نی دیم تہ پدر چنہ، کسے کہ گندی دلشی اشانی سگر چکا سیاہیں گراگے نشتی ہے۔ یعنی ہر یکے سگر سیاہیں گراگ بیتہ، نی دیم پدر ہچی نہ۔ دیم پدر بیتہ گڑا مردم پوہ بی کہ مردم انسان نہ، دیم کہ ڈک دیں گڑا ہما گراگے، سیاہیں گراگ بیتہ گوشتی ہمے رنگا۔ ہمے رنگا عمل کھدا انصار زائفاں اے حکم سرا۔ تہ اے حدیث آتکا ابو داود اندرا، حدیث نمبر 4101۔ گڑ تو گڑا ہمے کر برقع اہتمام کھدش، تو برقع گوشی یا چادر گوشی، دیم ڈھک گئے، ہمے کر اہتمام کھدش کہ اے باروا حضرت عائشہ رضی اللہ عنہا فرمائنگے، عن عائشہ قالت، كان الركبان يمرون بنا ونحن مع رسول الله صلى الله عليه وسلم محرمات۔ عائشہ رضی اللہ عنہا فرمانگے کہ ما حجا کہ درکتوں، مارا احرام بستگی ات، احرام لافا تہ زائفارا علی العموم، یعنی دیم ڈھکگا حکم نہ، لیکن فرمانگے کہ مئے دیم پیش و پدی پدر اتاں، ما وتی دیم آرا جرے یا چادرے چک نہ دات، مارا احرام بستگی ات حج وقتا۔ پر چو کہ ما دیت کہ نی قافلہ ء دیما دیمی آ پیدا گئے یا مسکا آتکو مئے سیدا لانگوا کنگئے۔ فإذا حاذوا بنا سدلت إحدانا جلبانها من رأسها على وجهها۔ کہ ہما چو مئے سیداں کاتکاں قافلہ والا، تو گڈ مئے زائفاں کلاں وتی سری دیمار اگہ دیم پان داتاں۔ یعنی پورا یا کہ اگر ماناگا دیم پوستار جر ٹچ بیگا ماناگا کہ اگر نیشتش، تہ دستے آ گوں کمڑو اگا آڈو داتو داشتہ، کم از کم گوشیں کہ ما تی دیم گوں جرے ڈھکت، ما ہما چادر وتی دیم اگا لڑنگو کت، چونا دمے دیم ہمے قافلہ والا مگنداں۔ فإذا جاوزونا کشفنا، چونکہ آہاں دیم لنگو کت، گڑا اگہ ما تی دیم پدر کت۔ اے حدیث دے ابو داود اندر آتکا، حدیث نمبر 1833۔ اشی آ جو معلوم بی گئے کہ دیم ڈکگے چکر سختی آ گوں حکم ہے کہ توڑے کہ احرام حالت تھا گڈ دے اہتمام کھدیش کہ مئے دیم آ چونا دری مرد مگندا۔ نی انسان آ را وتی دیم ڈھکگی پدر نخنگی تا مردائیں گرا۔ تا آ کہ استیں سیادانی لافا جا۔ ہماہاں را کہ پردہ کنگ ء حکم نہ، ہماہانی اگا کہ وتی دیم ڈکگی نہ، نی دیم ڈکگ اجازت، دیم نہ ڈکگ اجازت ہیں۔ ہما مردانی گورا کہ دیم نہ ڈکگ اجازت ہیں، برقع نہ کنگ اجازت ہیں، دیم پدر کنگ اجازت ہیں، ہما مرد اشاں۔ نمبر 1، زائفہ وتی مرد۔ نمبر 2، زائفہ وتی پت۔ نمبر 3، زائفہ وتی بابو گرا دیما پدر کت کنت۔ نمبر 4، وتی ماما گرا دیما پدر کت کنت۔ نمبر 5، وتی وسرک گرا دیما پدر کت کنت۔ نمبر 6، وتی بچ گرا دیما پدر کت کنت۔ نمبر 7، وتی بچ بچ گرا، یعنی وتی نواسگ گرا دیما پدر کت کنت۔ نمبر 8، جنک بچ، یعنی اے دے نواسگنی، وتی جنک بچ گرا دیما پدر کت کنت، برقع ضرورت نہ۔ نمبر 9، مرد بچ، یعنی جند بچ نہ نی، مردا دومی لوگی یا جو کٹدا۔ تا ہمشی گرا دے برکا ضرورت نے، وتی دیما پدر کت کنت، وتی مرد بچ گرا۔ نمبر 10، زامات، مطلب تا جنک مرد گرا دے وتی دیما پدر کت کنت۔ ما بلوچی لافا گوار مردار زامات کنو، لیکن گوار مردا گر دیم پدر کنگی نہ۔ ہما زامات کہ جنک مردیں، تا نی وسی وتی زامات گرا، وتی جنک مرد گرا دیما پدر کت کنت، برکا ضرورت نہ۔ نمبر 11، براث گرا دیما پدر کت کنت، برکا ضرورت نہ۔ نمبر 12، براث بچ، مطلب تا برازاتک، برازاتک گرا دے دیما ڈکگ حکم نہ، زائفار وتی دیما پدر کت کنت۔ نمبر 13، گوار بچ، مطلب تا گوار زاتک، گوار زاتک گرا دے وتی دیما پدر کت کنت، دیما ڈکگ حکم نہ۔ نمبر 14، مسلمان زائفہ۔ ادا اصلا اے آیت ترجمہ لافا مسلمان زائفہ لکھجی گئے، پچے کہ اودا آیت اندر ہمرگا آتکا کہ وتی براتاں گورشا دیما پدر کنے، وتی پتا گور، وتی برازاتکا گور، ہمرگا وتی وتی کنن آ گڑا قرآن مجید اندر آتکا کہ وتی زائفانی گرا دشا دیما پدر کنے۔ تو کڑدے علماء ہمیں مطلب گتا کہ وتی زائفہ مسلمان زائفہ، آ کہ غیر مسلمان ہما وتی نے، ہما پرائی ہیں۔ لیکن صحیح ہمیش ہیں کہ ادا کل زائفانی حکم آتکا کہ شا زائفانی گرا دیما پدر کت کنے۔ توڑیں مسلمانے بی، توڑیں غیر مسلمانے بی۔ باقی ہما زائفہ کہ بدکاراں، بدفعلاں، ہمیں مارکیٹاں، بازاراں نشتو گوانک چیکا کنگاں، ہمینگیں کہ شے ہلکا بیاں، ہما ہر وہدی دیما مڈسے۔ توڑیں مسلمانے بی، توڑیں ہندوے بی۔ بدکاریں زائفہ توڑیں مسلمانے بی، توڑیں ہندوے بی، ہمیشہ ہر وہدی دیما مڈسے۔ پچے کہ ہما ہمرگا کہ وتی عزت نیست نش، ہما ہمرگا شاید عزت برباد کناں، دومیاں رواں قصواں کناں کہ اے انگے زائفہ اے، اے ما دیتہ، اے انگے شاید تعریف کناں رواں ہمودا، ہمیشہ وتی دیما مڈسے ہما کہ بدکاراں۔ نمبر 15، کافریں بانی۔ یعنی بانی دے دراصل تو بی کافر گڑ پدا مسلمان بی، کلمہ پڑھی، اگر کہ اسلام قبول کتی تا شروع آ میں پڑھے، اصل مسلماناں را بانی کنگ اجازت نہ، یعنی مولد کنگ اجازت نہ مسلماناں را۔ مولد لازم کافرے بی، لیکن گڈا پدا کہ بے مسلماناں گورا مسلمان بی، تو گڈا ہما مسلمان مولد دے ہمے حساب گوں بی ہاں۔ تو ایدا گوشگیں ہما مولد کہ دانی مسلمان نوی تھی ہیں، کافرانی جنگا گوں گرفتار بی تو آتکی ہیں۔ تو ہمے مولدیں کافریں مائی گورا دے برکا کنگ ضرورت نہ، ہمشی گورا وتی دیما پدر کت کنت۔ نمبر 16، ہمے رنگیں مستانائیں بودلا کہ آہی ءَ را زائفانی سما ہچی نہ، یعنی گنوخ مجنون، یکے گنوخیں مجنون ہماہی گورا دے دیم ءَ ڈکگ ءِ حکم نہ، ہماہی اگا دیما پدر کت کنت گنوخ اگا۔ پر ایرنگا نہ کہ چو کہ زائفانی گندگا پہ سر گنوخ دی، جائی گنوخے بیت ہماہی اگا دے دیم ءَ ڈکگ ءِ حکم نہ۔ یعنی پدر کنگ ءِ اجازت ہیں۔ نمبر 17، ہما بوجلائیں چورو کہ آ زائفانی اوٹیں شیاں پوہ نیاں۔ تہ باز بوجلائیں چکے نا سرپدیں، آہی گورا دے زائفا وتی دیما پدر کت کنت۔ اگر آ سمجھداریں چوروے، گورگڈگی بیتگی ہیں، یاد گورگڈگی بیگ نزدیکیں، تہ آہی ار پچے کہ زائفانی رازانی سمائیں، آہی ار سمائیں کہ زائفہ چے حیثیتیں، مرد زائفہ چے تعلق بی، ہمیں خبر نی تہ ہمیں گیں چورواں گڈ وتی دیم ڈکگی۔ اگر ہمیں کر نا سرپدیں بوجلائے کہ زائفانی رازاں صحیح نہ، تہ ہمائی گورا دیم پدر کنگ اجازت ہیں۔ اے تہ ہمے 17 ہمرگیں سیاد بیتگاں، ہمرگیں مردم بیتگاں کہ آہانی گورا برکا ضرورت نہ۔ نی ما ہما انساناں ڈسگاں کہ آہانی گورا برکا ضرورت ہیں، آہانی گورا وتی دیم ڈکگ حکم ہیں۔ تہ ہما مردانی لافا اے مرد پیداگاں۔ ماسی بچ اگا، یعنی تریزاتک اگا وتی دیم ڈکگی، پدر نہ کنگی۔ ماما بچ گرا، اے نمبر 2، ماما بچ گرا دے وتی دیم ڈکگی۔ پچے کہ اے رواگیں سیاداں، ایشاں گوں نکاح رواگیں، تو ایشاں اگا دیم پدر کنگی نہ۔ نمبر 3، بابو بچ، بابو بچ اگا دے وتی دیم پدر کنگ اجازت نہ۔ نمبر 4، پپو بچ، پپو بچ گرا دے وتی دیم ڈکگی ہیں۔ نمبر 5، مرد براس، وتی مرد براس کہ استیں سڑزاتک، آہی گرا دے وتی دیم ڈکگی ہیں۔ گوار مرد، وتی گوار مردنی ہماہی گرا دے دیم پدر کنگی نہ۔ نمبر 7، مرد گوار مرد۔ یکے تہ جند گوار مردیں، دومی مرد گوار مردیں۔ مرد گوار مرد گرا دے دیم پدر کنگی نہ۔ نمبر 8، ماسی مرد، ماسی مرد گرا دے وتی دیم پدر کنگی نہ۔ نمبر 9، پپو مرد، پپو مرد گرا دے وتی دیم پدر کنگ جائز نہ۔ پچے کہ ماسی مرد یا پپو مرد، پیشا مثال ہمے زائفہ ماسی لوگنی، ہمے ماسی بارے مڑتئی، تنی اے مڑتگیں مائی ء گوار زاتکا گت کنت سیر کنگ جائز ہے نی۔ ہمے وجہ ء اے کہ استیں تہ اے دے ہمشی اگا دے دیم پدر کنگی نہ۔ نمبر 10، مرد بابو، مرد بابو گرا دے دیما پدر مگاں۔ نمبر 11، مرد ماما، مرد ماما گرا دے دیم ڈکگی۔ نمبر 12، مرد ماسی مرد، پیشا تہ جند ماسی مرد، نی مرد ماسی مرد گرا دے دیم پدر کنگی نہ۔ نمبر 13، مرد پپو مرد گرا دے دیم پدر کنگی نہ۔ نمبر 14، مرد براس بچ، یعنی مرد برازاتک، آہی گرا دے دیم پدر کنگی نہ۔ نمبر 15، مرد گوار بچ، یعنی مرد گوار زاتک، آہی گرا دے دیم پدر کنگی نہ۔ تہ اے استیں سیاداں، دری آں تنی ظاہر ہے کہ ہماہاں دیم ڈسگی نہ، لیکن اے ہما سیاداں کہ اے رواگیں سیاداں، نارواگیں سیاد نہ آں۔ تہ رواگیں سیادانی گرا دے دیم ڈھکگ حکم ہے، دیم پدر کنگی نہ آہانی اگا۔ تہ اے سلسلہ مئے ہندے آتکہ حدیث اندرا، عن عقبة بن عامر أن رسول الله صلى الله عليه وسلم قال، حضرت عقبہ بن عامر صحابی رضی اللہ عنہ فرمائنگے کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، إياكم والدخول على النساء، خبردار بیئے، زائفانی گرا مرئیت، زائفانی پجیا منندے۔ فقال رجل من الانصار، تہ انصار قبیلہ ء مردے ء عرض کھدا، یا رسول اللہ، اے اللہ ء رسول، منا حال دے، افرأیت الحمو، کہ وثی وسرکانی خاندان و وثی جند ء سیاد گل، مثال ہما کہ رواگیں سیاداں ہما رکھنا عربی لافا الحمو۔ تہ نی ہمے رواگیں سیادانی باروا کہ پول کئی ہمیشانی چے حکم ہے؟ قال الحمو الموت۔ گوشتی ہمے رواگیں سیادانی پجیا نندگ ہمے تہ موت ہیں۔ ہمے تہ پورا موت بیگیں۔ اے حدیث آتکہ صحیح بخاری اندرا، حدیث نمبر 5232۔ اے حدیث تشریح ہم آتکہ کہ أي يجب الحذر من التساهل في هذه الأمور، کہ ہمے مردماں گور ہما کہ نکاح جائز ہواں سیادت استاں، ہماہاں ژہ وتارا بچانگی، ہماہانی پجیا ایکا یا ہمرگا دیما پدر کدیا نندگی نہ۔ كما يحذر الإنسان من الوقوع في مسببات الموت، چوکہ ہمرگا انسان وتارا ہما شیاں بچائنی کہ ہما شیانی ذریعہ انسان مری۔ مثال یکے درنگے ہمایا نزی نوی گندی بارے پرا مراں، یکے آسے ہمایا نہ پہی موت تڑسا جا، یکے کسے تا دریائے مزائیں ہماہی ار وتارا چگل نہ دا، موت تڑسا جا۔ تہ ہمیرگا کہ ہمے دریا ءَ را موت ترسا ءَ نزی نویگیں، ہمیرگا کہ ہمے آس ءَ را موت ترسا ءَ نزی نویگیں، ہمیرگا وتی رواگیں سیادیں زائفاں را دے نزی بیگی نہ، آہانی پجیا ایکا نندگی نہ، دیم پدر کنگی نہ، ہمے ٹوکا جو ہمیرگا ترسگی، چونکہ انسان موت ءَ جو ترسی۔ اے حدیث اندر آتکا کہ قال الحمو الموت، کہ ہمے رواگیں سیاد گل تہ موت ایں۔ تہ اے وجہ ءَ جا اے سیادانی باروا صریحیں حدیث اتکیاں و قرآن مجید اندرا دے ہما سیاد بیان بیتگاں، ہما گور کہ برکا کنگی نہ، اے پدی ہما سیاداں کہ آ گور برکا کنگی۔ تہ نی تہ اے برکا ءِ پردہ ءِ حکم ءِ۔ برکا اندرا علماء لکھتا کہ زائفہ دست دے پیدا گئے۔ دستا دے وتی یا جرابے داتی، یا گڑا کم از کم گندی کہ نی مردے نزیک آتکی ہیں تو وتی دستاں دے ہما سری شیرا ڈکی، ہما یا گوں کو وتی دیما ڈکری ہیں، وتی سینگا ڈکری ہیں، تو وتی دستاں دے ہما سری شیرا کم از کم ڈکی، دومی مردانی موجودگیا۔ باقی نی مرد ہمودا کس چی نہ۔ تہ شہراں تہ خیر مرد استی استاں، لیکن برانی لافا مرد تا ہندا۔ تہ اے نہ کہ نی براں اے کہ نشتی ہر وقت برکائے سگرا کاں یا ہر وقت وتی دیما ڈکی۔ اگر برانے اودا مرد دری کس چی نہ، تہ اودا تہ بالکل وتی دیما بلاں کھلیا کند۔ ہندیش تو رونے کنگ ہیں، ہندیش تو دارے چنگ ہیں، اودا دری مرد نیست ہیں، اودا دیما وتی بلاں پدر کند۔ پر نی مثال رونا کہ کنگ ہیں، دیتے کہ نی اگہ دے ادا کسے لانگوا کنگ ہیں دری ہے، ہما وقتا وتی سریا دیں پاندا، بس ہمے گڑے زائفہ ءِ حجاب ہیں، زائفہ ءِ پردہ ہیں۔ اے نہ کہ مڑی ٹوپی والا ہیں برکائے سگرا کاں۔ حکم ہمیشہ کہ وتی دیما پدر مگاں، چاہے کوئی شے یاد گوں ڈکی تھی۔ مثلاً یکے زائفہ ءِ آ ہمے تنکیں جراں دے نگوسی ہیں، یکے مزائیں دراجیں، پراہیں پشکے گرانی۔ گڈا آ کہ استیں تہ کسے مردے کہ نزی پیدا گئے تہ وتی چادرا گوں دیما دے ڈک گئے۔ تہ ہمشی ءِ شرعی پردہ برابر ہیں۔ تہ من ءَ ہمیش کہ اصل پرواہ مگنت۔ بلاں دے کسے بے لانگوا کنت، کسے ٹوکا کنت۔ نی اگر ہمرگا کہ نزیکی آ گوستہ، تہ گڑا آہی آ روہدی دست دے ڈکگیاں۔ اگر ہمے کر دیر ہیں، لانگوا کدی آ روگیں کہ ہمرگا پوہ نوی کہ اے زائفہ دست پیریں زائفہ اگاں، اگر ورنائیں زائفہ دستاں۔ ہمے کر کمڑو دیر ہیں، تو گڑا دستانی ڈکگ ضرورت نہ۔ اگر کہ گندی کہ آنی ہمے زائفہ دستاں گندی، اشی ورنائی والائیں ہونے، ورنائی والائیں پوستنی دستاں را، تو ہمے کہ استیں گڑا دلار وسوساں پیدا کنت، ہمے وجہ را گڑا دست دے ڈکگی ہیں۔ تو مقصد ایش ہے کہ اے برکا کنگ انسان ءَ وتی جند ءِ ضمیر ءِ گوانکیں، وتی جند ءِ دل ءِ فیصلہ ہیں کہ پچے کہ کافر کہ است نا، اسلام ءَ پیشا ہما ہاں کہ برکا دات، ہما شریعت ءِ فیصلہ مطابق آتا نہ دے گا، پر آہانی دل گوانکا جنگ ہے کہ وتی لجانی، وتی زائفانی دیما ڈکے۔ پچے کہ زائفہ کہ است نا، اے لج ہیں۔ مردم وتی پدی شے کہ پدر کنت، پدی شے اہتماما مگنت، دومی مال مڈی اہتماما مگنت، تہ ہمائی گنجائش است ہیں۔ لیکن وتی زائفانی باروا اگر کمزوری کھدی، لج باروا کمزوری کھدی، گڑا ہما مردے چین۔ چونکہ مئے جوان سال فقیرا گوشتہ، نئے لگورا را لج سنبھالیں، نئے دلا دوہمی وزت و خیالیں، مرد ہما ہیں کہ لج گوالیں، بے دھناریا تو لگ مالیں۔ تہ مطلب ہمیش ہے کہ اگر انسان ءِ جاں دلار چرک نیاتکہ وتی لج سرا، گڑا آئی سراتکہ چے؟ ہمے وجہ ءَ اے باز یک نازرکیں شے۔ ہمرگا سمجھ کہ اے مزائیں مال و مڈی ہے، کل مال و مڈیاں ودیک مزائیں مڈی ہے۔ مردمائی کمڑو زرے بھی وتی ہما ڈھک ہڑتی رے اندر مان کناں یا پدر نہ کنتش کہ چونا مردم مئے زراں مگنداں۔ تو گڑا زراں وتی آں ڈھکی، لجاں نہ ڈھکی۔ عجیبیں فیصلہ ہے۔ یعنی مردم کمڑو ضمیرا استعمال کن، سوچی کہ ضمیر چے گوشگیں کہ تئی زراں ڈھکا گڑا تئی لج بلاں پدر بھی ہیں۔ زر لجا کسراں۔ لج مزائیں معاملہ ہے۔ تو انسان را وتی زائفانی دیم ڈکگے سختی ءَ گوں حکم اسلام اندرا۔ تہ چونا دہ فساد پیدا موی زمین سرا، چونا دہ انسانانی دل پاک بیاں، دلانی اندرا لیغار میاں، دلانی اندرا وسوس میاں۔ تو باقی مسئلہ ایش کہ زائفہ دراہ کنگ، ہمشی چے حکم ہے؟ تو اے باروا آتکا، عن معقل بن یسار یقول، حضرت معقل بن یسار رضی اللہ عنہ گوشگیں، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، یطعن فی رأس احدکم بمخیط خیر له من ان یمس امرأة لا تحل له۔ اے حدیث امام طبرانی ءَ معجم الکبیر اندر آڑتا، حدیث نمبر 446۔ اے حدیث اندرا نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ کسے پرائی زائفہ یا گوں، یعنی ہمرگیں زائفہ یا گوں دراہ یا کن دستا ملائنی کہ آہی نکاح اشیا گوں جائز ہیں۔ اشیا مثلاً اردو لافا گوشاں غیر محرم۔ کوئی غیر محرم زائفہ یا گوں، ہما زائفہ گوں کہ نکاح رواگیں، ہمرگیں یا گوں اگر دراہ کھدی، تہ ہمشی دراہ کنگ ہندا اشیا پہ ہمے جوانیں کہ آہی سغرا گوں دوشاں گوں ٹنگ کنا۔ اگر یکے سغر گوں دوشاں گوں ٹنگ کنی جی، تہ ہمے اکر مزائیں تکلیفے نئے۔ ہمے ٹوکا یکے پرائی زائفہ یا گوں دراہ یا کنت۔ تہ زائفاں گوں دراہ کنگ ہمکر سختیں حکم آتکگی ہیں کہ سغر کہ گوں دوشاں گوں ٹنگ کنی جی، گڑے دراہ یا مگن پرائی زائفہ یا گوں۔ اے حدیث الفاظاں۔ اشی وجہ چے؟ صحیح بخاری اندر آتکگی ہیں، حدیث نمبر 6612، الید زناها اللمس، پچے کہ ہمے دراہ کنگ دست زنہ ہیں۔ انسان دست ہمرگا سمجھ کہ زنہ کھدا۔ چم دے زنہ کنگ، اگر پرائی زائفہ گندا تو ہمے چمانی زنہ۔ اگر پرائی زائفہ یار دستا جنت، دراہ یا کنت، ہمے دست زنہ ہیں۔ ایک ایسے دست زنہ بی گئے، ہمے وجہ سے ہمے کریں سختی یا گوں الفاظ آتکگی ہیں کہ گوں دوشاں گوں سر کہ ٹنگ کنی جی تھی گڑے دے پرائی زائفہ یا گوں دراہ یا مگت آئی یار دستا مدا۔ باقی مسئلہ پیدا گئے، چمی دے گئے او بو کش گئے۔ اے باروا سعودی ءِ یک مزائیں مفتی ءَ آہیا گوشتہ کہ تقبیل المحارم لا بأس فیہ بشروط اربع، کہ وتی نارواگیں زائفاں را چمی دیگ جائز ہیں، چیار شرطا گوں پجیا۔ ہما چیاریں شرط کہ پورا گڈ وتی نارواگیں زائفاں را بوا کشت کنت، چمی یا دات کنت۔ تہ اشی ءِ باروا آتکیں حدیث ہما عن ام المؤمنین عائشہ رضی اللہ عنہا۔ ام المؤمنین حضرت عائشہ رضی اللہ عنہا فرمائنے، انہا قالت، کہ حضرت عائشہ فرمائتا، كانت فاطمة اذا دخلت على النبي صلى الله عليه وسلم قام إليها قبلها وأجلسها في مجلسه۔ اے حدیث ابو داود اندر آتکیں، حدیث نمبر 5217۔ حضرت عائشہ فرمانے کہ فاطمہ رضی اللہ عنہا کہ نبی صلی اللہ علیہ وسلم گورا کاتک، تو گڑا نبی صلی اللہ علیہ وسلم کڑو بیت، دراہے کت، و حضرت فاطمہ را بو کشتنتی، و گڈ ودی ہما ہند نندتی، ہمودا کہ ون نشتی ہے۔ تا نبی صلی اللہ علیہ وسلم ثابت ہیں کہ ودی جنکار چمی داتنتی، و پھر ودی جنکار کہ چمی یا دا، تا اشیا ما کوئی حرج نیست ہیں۔ دومی کہ استیں، عن البراء بن عازب رضی اللہ عنہ قال، حضرت براء بن عازب رضی اللہ عنہ فرمائنگے، دخلت مع ابی بکر علی اہلہ، یا چکرے گوشگے ما ابو بکر رضی اللہ عنہ لوگا، ابو بکر صدیقہ گوں پجی اشتگاں۔ فاذا عائشہ ابنته مضطجعة، تو من دیتا کہ ابو بکر صدیق جنک عائشہ رضی اللہ عنہا پہنادی وپتئی ایں۔ قد اصابتها حمى، آہیارا تھوا گتگا۔ فرأیت اباها، من دیتا کہ عائشہ ابا، یعنی ابو بکر صدیق، فقبل خدها، حضرت عائشہ دیمار چمی داتی، وتی جنک دیمار چمی داتا ابو بکر صدیقہ۔ وقال کیف انت یا بنی، گوشتی منی چک تئی چے حال ہیں؟ تا اے حدیث دے صحیح بخاری اندر آتکا، حدیث نمبر 3918۔ تا اشی مطلب دے ہمیں بیگیں کہ پد وتی جنکارا چمی آ داتا کنت، بوا کشتا کنت۔ دومی یک حدیث اندر آتکی ہیں، روایت اندرا، عن عبد الرحمن ابن الحارث ابن ہشام، اے یک مشہور تابعی ہے، عبد الرحمن ابن الحارث رحمت اللہ علیہ۔ آ گوشگیں، ان خالد ابن الولید، گوشگیں حضرت خالد بن ولید مشہور صحابی کہ ہما جنگ کمانڈر ہے، استشار اختہ فی شیء، آہیا کوئی شے باروا، کوئی چیئے باروا وتی گوارا گوں صلاح کتا۔ گڑا اشی گوارا جوائیں صلاح داتا، تا حضرت خالد ابن ولید خوش بیتا۔ فاشارت، آہی گوارا صلاح داتا۔ فقبل رأسها، گڑا حضرت خالد بن ولیدا وتی گوارا سگرار بوئے کشتا۔ اے روایت اتکی ہیں مصنف ابن ابی شیبہ، جلد نمبر 3، صفحہ نمبر 423۔ ایدا اژ دے معلوم بیگیں کہ انسان وتی حقائیں گوارا ردے بوا کشت کنت۔ لیکن علماء اشی باروا احتیاط حکما دیگا، پچے کہ مانی نئے کہ نبی صلی اللہ علیہ وسلم برابر بیت بیوں کہ ما وتارا مرگا پورائیں تسلی آ گوں کنٹرول آ کھدیوں، نئے کہ ما ابو بکر صدیق بیت بیوں، نئے کہ ما خالد بن ولید بیت بیوں۔ ہمیں وجہ آجا جائز تو بالکل استیں، پر انسان وتی حالا گندی۔ اگر وتی حالا صحیح ہیں کہ ما ہمکر تقوی دارے، ہمکر پرہیزگارے نیاں، تو گڑ نزی موی نتیں، گڑ جائز استیں، چونکہ حدیثاں ثبوت ملتا ہے۔ تو ہما چاریں شرط کہ اے سعودی عالمہ بیان کھدگاں کہ ہمیں شرط پورا بنت، گڑ چمی دے اجازت ہیں۔ سری شرط ہمیشہ ان یکون التقبیل علی جہة المودة والرحمة والشفقة وليس علی جہة المزاح والملاعبة۔ گوشگیں کہ ہما وتی نارواگیں ضعیفہ یار اگر کہ بوا کشگیں پید وتی جنکارا یا برات وتی گوارا را، تا اے رحمت ء شفقت ء وجہ آج بی، ہمیں بوا کشدی پہ رحمت ء شفقت ء وجہ آج، نہ کہ علی جہة المزاح، نہ چو چتر بھوگ لافا بوا کشدی، والملاعبہ، نہ چو لیب و کند کندا گوں بوا کشدی، نہ، شرط ہمیشہ کہ رحمت ء شفقت ء وجہ آج اشی ار بوا کشگ اجازت ہے۔ دومی شرط ہمیشہ ان یکون التقبیل علی الوجہ، دومی ہمیشہ کہ بوا کشیدی دیم are, ویفضل علی الجبہۃ، گڑ تو دیم آج اگہ دے جوانتر ہمیشہ کہ انی شغار بوا کشیدی۔ والاولی من ذلک کلہ علی الرأس، گڑ تو اے کلاں جا بہتر ہمیشہ کہ سگرار بوئے کشیدی۔ وتی ماسے یا گوارے یا جنکا سگرار بوئے کشی، لیکن اگر دیمار بو کشتی دی جائز است۔ ولا يجوز ان يكون التقبيل على الفم، باقی دھوار بو کشگ جائز نہ۔ یعنی نئے کہ بچ وتی ماس ء دھوار بوا کشی، نئے کہ پد وتی جنک ء دھوار بوا کشی، نئے کہ برات وتی گوار ء دھوار بوا کشی۔ ما گوشوں اشی رک چمدگنتی۔ ہمیں رکانی چمگ دھوا بوا کشگ پہ نارواگیں سیاداں جائز نہ، پچے کہ ای یک خاصیں حقے کہ اے زال حق ہے۔ صرف مرد کہ استیں، وتی زال ء دھوار بوا کشت کنت، دومی ہچ سیادے گا کشت نہ کنت، جائز نہ۔ سیمی شرط ایش کہ ان تؤمن الفتنہ، کہ آہیا را ہمیں یقین بی کہ منا فتنہ ء کوئی خطرہ نہ، وتی پورا کنٹرول ء سمائنی کہ منا فتنہ ء کوئی وسوسانی خطرہ نہ، گڈ بو کشگی نہ، تے کشگی نہ۔ چارمی شرط ایش کہ ان تکون المحرمیت بینہما محرمیت نسب۔ چارمی شرط ہمیش ایں کہ ہمے کہ نارواگیں سیادنتی، ہمے نارواگ بیت یا اشی نسب وجہ جا، اشی ہون وجہ جا، ہون شریکیں سیاداں۔ مطلب، گوارنی تہ ہون شریکیں، ماتنی تہ ہون شریکیں، جنکنی تہ ہون شریکیں، لیکن دومی ہما نارواگیں سیاداں کہ ہماہانی ہون شریک نہ، آ سانگ بندی وجہ جا نارواگ بیتگاں، چوکہ وسی ایں، تہ وسی آرا بو کشگ جائز نہ زامات واسطہ پر۔ ہما کل ہر رنگیں سیادے کہ نارواگ استیں پر سانگ بندی وجہ نارواگ بیت، آہاں را بو کشگ جائز نہ، ہما کہ ہون اواریں نارواگیں سیادیں زائفاں، ہماہاں را بو کشگ گنجائش استیں، ہمے چاریں شرطانی پورا بیگا جا رندا۔ باقی نی بو کشگا ہمے مات حیرانو کہ مردے رو برائیا، ہما مرد ناگو زاتک آتکا، نی اشی زال، مرد زال کہ استیں تہ مرد ناگو زاتکا گوں یا مرد زال وھدی ناگو زاتکا گوں، ہما مائی وھدی ناگو زاتکا گوں دراہیا کنگیں، دستا تہ دیگنی ہمے دے ہندیا وھدی گناہے، ہمشیا جوان ہمشیں کہ ہمشیا وھدی سگرا را گوندوش جدینہ پر دراہے ہمرگا مگوتینی دست مداتینی، لیکن مشکل ایشیں کہ چنوئیں دراہے نا، ہمے زائفا ہما رواگیں مرد دستارا بو دکشی، آگو مرد چما گندگنی۔ تہ تعجب والیں ٹوکے کہ ہمے دا مئے ضمیر کھڑو نویگیں، ضمیر آر چرک نیاگیں۔ تو پچے کہ عادت گڑا نیٹا رسم و رواز مردماں چماں جو کور کناں، گڑا ضمیر دی کور بی، گڑا دل دی کور بی۔ تو محسوس نوی کہ ادا چے ڈائے بیگیں۔ تہ بو کشگ تیا تہ نارواگیں نائی جائز ہیں۔ پر نی ہمے رواگیں سیادانی دستان بوانی کشگ ہمے یک عجیبیں مسئلہ ہے۔ تہ اے بیان ءِ خلاصہ ایش کہ قرآن و حدیث ءِ فیصلہ مطابقہ و اللہ و اللہ رسول صلی اللہ علیہ وسلم حکم مطابقہ زائفہ واسطہ پہ دری مردانی اگا یا وتی رواگیں سیادانی اگا دیم ءَ پدر کنگ ناجائز ہیں و حرام ہیں و گناہ ہیں۔ نمبر 2، قرآن و حدیث ءِ فیصلہ مطابقہ و اللہ رسول صلی اللہ علیہ وسلم حکم مطابقہ زائفہ واسطہ پہ دری مرداں گوں یا وتی رواگیں سیاداں گوں دراہے کنگ ناجائز ہیں و حرام ہیں و گناہ ہیں۔ اشیا جو ودیک زائفانی دری مردانی یا وتی رواگیں سیادانی دستانی چکگ و بوانی کشگ و چمانی چکا ایر کنگ نہ صرف گناہ ہیں بلکہ انسانی ضمیر ءِ خلاف ہیں۔ نمبر 3، زائفانی پردہ کنگا و دیم ڈھکگا گوں مردانی و زائفانی دوئینانی دل گندگیں وسوساں و گناہانی سوچگا ژہ پاک و صاف بیاں۔ تہ امید است کہ ما ادا پردہ سلسلہ اے بیان کہ کھدا تہ بالکل صافیں بلوچی الفاظاں گوں بیان کھدوں۔ ہر بلوچ آرا امید است کہ سمجھ دے کئے۔ و صرف سمجھگی یا اشکنگی نہ، اشکنگی اشی سرا عمل دے کنگی، وتی ہما کہ شریعت خلافیں رواجاں رسم ہما ختم کنگی ہیں و زائفاں را دری مردانی ہما رواگیں سیادانی اگا وتی دیم پدر کنگی نہ و زائفاں را دری مرداں گوں و وتی رواگیں سیاداں گوں دراہے کنگ دے جائز نہ۔ امید است کہ سمجھا آتکا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔